السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں وو منشی، کتھاں ہیں؟ ملک صاحب، میں اتلے اے کوئی وداں، جیڑھے کوں پہلے آہدے تے او کل آئی آواں، او رناں گھا کر تے۔ ہاں وو، جلدی آ توں، اتوں چکر لا تے جلدی پہنچ، اتھاں میں او دے نال والے نہیں، اے کر، اوندے وچ کھڑدا، او سڑدا پئے، تیں اوندے پاݨی لائے۔ تے جلدی آ توں، اتوں پاݨی کوں چکر لا کے لوڑی نہ کھڑا ہووے۔ جی جی ملک صاحب، میں لینا چکر پاݨی، او میرے کوں محسوس تھئے جو کوئی بندہ ویندا پیا پاݨی دو۔ چلو ٹھیک۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اے کیا تھیا کھڑے؟ پاݨی دا گربھے نکتے کھڑن، ہیں؟ کہیں وی کن مچی ودا۔ مربع ہے۔ ملک کالو دا ہا، کل ملک کوں فون کروں۔ السلام علیکم ملک صاحب۔ جی جی، او پاݨی لڑھیا کھڑے۔ سلام، کتھاں پاݨی لڑھیا کھڑے؟ اے ٻناں دا ملک صاحب لڳدا پئے، ملک کالو دا۔ اے پاݨی چنڳا بھلا لڑھیا پئے۔ ادھا پاݨی اپݨے پاسے ویندا پئے تے پاݨی مربع انہاں چنڳا پیتا کھڑے۔ او اوندا منشی نہیں ودا جیڑھا چغل خور ودے، شیطان ہے دا منڈھ جیڑھا ودے۔ ہاں، او میرے خیال ہے لوڑھ ڳئے۔ فون کرو اونکوں تے پتہ کرو اوندا۔ ہاں، میں اونکوں فون کریندا۔ توں آ، سارا ڳل اے کر پاݨی لا۔ ٹھیک ہے نا، میں نیا کریندا اتھاں، ساݙا پاݨی مکݨ والا ہے، ٹائم تھیوݨ والا ہے پاݨی دا، ساݙا رقبہ چنڳا بھلا ایویں پئے تھیا۔ توں آ اتھاں اگر پاݨی اڳوں سارا ڳل اے کر لا۔ ٹھیک ہے، ٹھیک ہے ملک صاحب، میں پُڄدا پیاں اتھاں، ساݙا ڳل ایکڑ اچ لینا پاݨی، تے تساں اونکوں فون کرو تے ولا ݙسائے ولا۔ ٹھیک۔ السلام علیکم ملک کالو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ او کاکا، اتھاں پاݨی لڑھیا کھڑے، میݙا پاݨی لڑھیا کھڑے، تیݙے رقبے اچ لڳا کھڑے۔ تیݙے منشی لوڑھے، میݙے منشی ݙٹھے جو کہی چا تے تیݙا منشی ویندا پیا ہا۔ تے لہذا آ تے ݙیکھ، میکوں پاند ݙے ایندا۔ 10 منٹ رہندا پئے پاݨی۔ ساݙا ایکڑ مکمل بچیا پئے، توں آ ݙیکھ، ہݨ 10 منٹ پاݨی، ایکڑ تاں نہیں بچدا، لہذا آ تے اتھاں پاند ݙے۔ بہت۔ ہاں سئیں، او سئیں ڳالھ اے ہے، او کہے، ٹھیک ہے، پاݨی دے نہ، او آکھے وے، میݙا نوکر ڳیا ہویا ہے ساݙے اتے۔ میں اپݨی زمین کوں کہنا، میں ساری رات میں اپݨی زمین کوں پاݨی لائے، نہ اتھے کہنے، میں ہی اتھائیں، او کتھاں پاݨی لڑھیا کھڑے، نہ توں ہی اتھائیں، نہ آپ کے کہنے، او فیصلہ نہ، خیر یار، او کہنے، ٹھیک ہے، نہ میݙا نوکر کہنے نا، او ہی آوے، نہ تہاݙا منشی آوے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی اتھائیں نہ، میں اتھائیں۔ میݙا کہنا، اے پاݨی وی ہے پیا، نہ تہاݙا ہی ہے، خیر ہے، ہکو رب بندہ ہے، کوئی گھیرے کائے نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی اتھائیں پہنچ، ہوں ٹکے نہ اتھائیں۔ ٹھیک ہے۔ میں اتھائیں نہ کوئی اتھائیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ملک کالو، توں آ، ٹکے تے اتے آ۔ تیکوں میں تیݙے اکھیں نال ݙکھینا جو پاݨی لڑھیا پیا، کیا نہیں لڑھیا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، بڑے صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک، اللہ دی رحمت ہے۔ اچھا، ہوئے۔ جے ہݨ ݙیکھ، اپݨا ݙیکھ جو کتنا تیݙا پیچھا کرے۔ میݙا ݙیکھ جو کتنا رقبہ بچا پئے۔ لہذا ݙیکھ توں، میں تاں ایہا آکھے جو بنے سواندی ہے تے کجھ نہ آکھوں انہیں کوں۔ تساں اتنا وݙا زیادتیاں کریندے کھڑے وے ساݙے نال۔ ملک صاحب، ڳالھ اے ہے، سݨو، تہاݙا ساݙا بندہ ہے سانجھا۔ اچھا، میݙا بندہ ڳیا ہویا ہے ساݙے لوکاں تے ہوکا، پاݨی آیا ہی کائنی۔ تے اوں بعد اے کوئی پتہ کائنی، تے ہور کیا ہے، اے بندہ کی دشمن سا جانی نہیں۔ اے تہاݙے وی ہن، میݙے وی ہن، ہے نا؟ اے کی روڈ کی ٻیا ڳیا ہوتے۔ ملک کالو، اے اچھی ڳالھ تاں کائنی نا، توں آہدے شادی تے ڳئے تے اتھاں پاݨی لڑھیا پئے میݙا۔ اے آپ ہک بتا ݙے کتنا پیچھا پئے میݙا، ایویں سمجھو کوئی چیز 1 ایکڑ بچا پئے مکمل۔ رات میں وی اتھے رہ ڳیا، ہے نا؟ اچھا، اوں بعد اینا کہنا حال کہنا، اچھا، گھینا ہے، خیر ہے، اے نہ آکھو کہ نہ تہاݙا کہ گھیرا نہ ہوئے، میں حال میں گھینا۔ میں کیوں؟ اے کوئی ہے کہ اے نہ ہتھ۔ میں نہ ایویں بندہ۔ اے کیوں اساں لو؟ ساکوں کہیں پرواہ ہے یار۔ پاݨی میݙا اپݨا کیڑھا 10 گھنٹے میں اے اپݨا پاݨی ہے۔ ملک کالو، اے اچھی ڳالھ تاں کائنی نا، توں پاݨی اتنا لڑھیا پئے، ٹھیک ہے نا؟ میں نہ منشی وی کہنا آپ نے، ہے نا، تو اساں اوکوں کوئی آکھیا ہووے، کوئی ڳالھ ہونی ہے، ایویں نہ کوئی جھیڑا کائنی۔ ٹھیک، ڄلدے ہیں، دیر تے ٻہنے ہیں، نیاں شیاں کریندے ہیں، ٹھیک ہے نا؟ میں بندے کوں سݙینا، ݙو چار بندے ٻہسن تے اے فیصلہ تھی کاکا۔ ملک صاحب، ڳالھ اے ہے، ہیں ٹائم توڑی کہ میں نال نوکر ہے، تے او منشی ہے۔ او ایں کم نہ کرے، ہے ساݙے لوک ہے۔ چلو، او حال گھن ہے، تے اے تھیا کیا ہے؟ آپے رڑھے، تے کی رڑھ ڳئے۔ چلو، ٹھیک ہے، پتہ لڳ ویندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں فون کر ݙیندا منشی کوں، کوئی چاہ شاہ دا بندہ۔ السلام علیکم۔ ہاں منشی، کتھاں ہیں؟ ڈھانڈے دے وچ ودیں، دودھ ݙوہیندا ودیں؟ ہاں ٹھیک ہے، دودھ گھر پچا، نال چاہ بݨوا تے اتھاں دیرے تے پچوا۔ او پاݨی والا فیصلہ کرینے آئے ملک کالو نال۔ اے تھیا کوئی دھوکا پئے۔ ایہو جیہاں اینے بندے وی کائنی نے۔ ڄلو، ڄلو سائیں۔ آؤ۔ نہ، او اتھوں نال ودا ہوسی، اوندا رقبہ نزدیک ہے نا۔ ٹھیک ہے نا، اتھاں ہی ٻہہ ویندے ہیں، ول ہک ݙو بندے او سݙی آسی، اتھاں ہی ٻہہ تے نیاں کر کے۔ میں ایویں آکھیا نا، ہاں۔ ٻئے لوک سݨن نا۔ انہاں ہے سانجھا، ایویں نہ کرو، نا اتھاں ہی ٻہنے، نا کوئی ڈھیر کوئی بلا کوئی ایہو نہیں، خیر تو بس سݙوا تو۔ چلو میں ملک یہ جو فون کیا کرنے، سݙواؤ کیا خیر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں ملک شریف صاحب؟ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ اچھا۔ جی، جی، اساں وی ٹھیک ہیں۔ مسئلہ اے تھی ڳئے ملک کالو دے بندے پاݨی ساݙا لوڑ کیتے تے لہذا اتھاں، ہاں، آؤ پئے، آؤ پئے، ݙو بندے کوں گھتی آؤ تے اتھاں ٻہہ تے نیاں تک کھٹاؤں چا۔ چلو، چلو، ٹھیک ہے۔ اساں اتھاں رقبے دے وچ ٻیٹھے ہیں، اتھاں او نکے والا نہیں، نکے دے نال ٻیٹھے ہیں اتھاں۔ ٹھیک ہے، آؤ پئے۔ اللہ حافظ۔ اچھا، ٹھیک ہے۔ اور سناؤ۔ وعلیکم السلام، کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک ہے میں؟ کیا حال ہے سئیں؟ ہاں، ملک کالو۔ تہاکوں سئیں ایں واسطے تکلیف ݙتی تے ملک کالو دے بندے پاݨی لوڑ کیتے، ساݙے ݙٹھے وے رقبہ خالی پئے پیا۔ اوندا بار ݙٹھے وے، اوندا رقبہ یکا پیچھا کرے ہوں۔ اچھا ملک صاحب، ایہو ٻہو، ایہو نیاں تاں کھٹاؤ چا ساݙا۔ اے پاݨی جو لوڑے نے، تاں ٻہہ تے نیاں کھٹاؤ۔ خیر ہے، خیر ہے، ٻہو، ٻہو۔ اے اللہ، اے آنا پئے، جن کو نہ لا، تیرا فائدہ تھی ویسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تہاݙے گھر ڳیا، میں آکھے نے جو اتھاں کوئی پاݨی دا نیاں تھیندا پئے، فیصلہ تھیندا پئے۔ میں تاں تہاݙے منشی کوں آکھ ڳیا ہم جو پاݨی بند کریں تاں میں شادی تے ویندا پیاں۔ تے میں آیاں تے اڳوں رولا پیا کھڑا ہئی۔ او ایہو ہے، او شک کیتی کھڑن، تے تہاݙا کیڑھا بندہ شادی کھاوݨ ڳئے، تے پاݨی اوہو روڑ ڳئے۔ میں آکھیم، سر، میں اوندا میں پچھتا میں ایک نہ کر۔ سݨو میں ہݨ، تہاݙے سامݨے نہ میں فون کیتم، نہ میں ڳالھ میں کیتم۔ ہݨ میں آکھیا، او میݙا ایہو جیہا بندہ کائے نہیں۔ ول اگر تیݙے بندے نہیں لوڑھیا تے لوڑھیا کیا ہے پاݨی؟ میݙا تاں پاݨی تیݙے پاسے لوڑھیا پیا نا، ملک کالو۔ ارے، بندہ ہے نال، ملک شریف بیسن آئے، ہلا، اینکوں کوئی شک، کوئی ڳالھ بات، کوئی ٻولو یار، اینے فیصلہ ہی کہیں تھیوے، کہنا میں نہیں، چپ، اچھا، کوئی جھیڑا پیا پوے نہ ہووے۔ ملک ایویں سوچو نا۔ ملک، کوئی ڳولو ہاں بندہ، اے کیا ݙیکھو، سوچو ہاں کون؟ میں تے انہاں کوں آکھ ڳیام جو میں ویندا پیا گھر تے ٹکے کوں تسی سنبھلا ہے چا۔ تے انہیں ول لڳدے سݨیا نہیں ٹھیک طرح۔ ہاں ہاں۔ ملک صاحب، میں انہیں کوں تھجو آکھے، میں کہ اے اوں لڑدے، تے میں انہیں نال ڳیا ہم پیا، ݙیہاڑی تے نہ بندہ گھن آیا وے۔ جی، جی۔ میں ہوں کوں آکھیا، میں کہ ایکوں قابو کر، ٻدھیں چا۔ اوں ٻدھیا کہ نہ، میں کوں آکھے شاید، اوں میکوں آکھے ٻدھݨے، میں اوکوں سمجھیا بھی اوں آکھے شاید کڈھ کھڑا۔ تے میں ہی ڳالھوں کڈھیا، میکوں تے ایں ڳالھ پتہ نہ بھی ٻدھݨے۔ اے آکھے بھل ڳئے۔ ہاں، اے بھل چک کم تھیا ڳئے۔ ہاں، اے بھل چک کم تھیا۔ ملک کالو، اے ݙیکھ ڳالھ سݨ، بھل چک تھئے تے میݙا تاں پاݨی ضائع تھی ڳیا نا، میݙی تاں اے ݙیکھ قلعہ مکمل ایویں پئے تھیا۔ ملک صاحب، اے نہیں، اوں سوچو، میݙا قلعہ رات پیچھا تھیا ہویا، تے ولا او پیچھا ڳئے، میکوں فائدہ کائے نہیں۔ ݙوجھی ڳالھ اے ہے، جن کوں نہ لو، ہے نا، ملک شریف ہی کنے آئے، آئے بس، میں اینکوں آکھاں، ملک لیاقت کوں آکھاں، کہیں کوں آکھاں میں، تیرا میں کیڑھا او بچی پئی ہے، آئے کرے، اتنا ہی ہے، میں او کہیں کوں آکھ نے، پاݨی میں ݙینا، توں میاں پلا گھن، کوں راضی تھی۔ ہلا، اتھائیں فیصلہ کر۔ چلو ٹھیک ہے، اے غلطی کول اے تھی ڳئے کم۔ ہاں۔ ٹھیک ہے، تساں میݙی پلوا ݙیندے وے تے ٻہوں ٹھیک ہے۔ موسٹ welcome. Most welcome, ٹھیک ہے، ݙیندے وے تے ٻاہندے۔ ہاں۔ چلو، غلط فہمی دور تھی ڳئی۔ ݙیندے ٻاہندے۔ تیرے تہاݙے نوکر ہن، تیرے اے ٻیلی ہن، اے تھوڑا جیہا کنٹرول کے کرو، ہک نہ کیویں آن، نہ کی کہیا ہونے، ایویں آکھسے کوئی زمیندار ہن، اے کنگھا شیشہ اورا پرا، اے نہیں ہونا، تھوڑا جیہا کنٹرول ہونا چاہیدا۔ ٹھیک ہے، میں انہیں کوں سمجھے نا، تے لہذا ڄلدے ہیں ٻاہندے ہیں۔ چلو غلط فہمی دور تھی ڳئی، ڄلدے ہیں ٻاہندے ہیں، چائے پیندے ہیں، ڈیرے تے ٻہہ تے۔ جی، جی، اے بےعزتی ہونی ہے۔ ایندا خیال کیتا تساں وی۔ ہاں، اپݨا سوچ، اپݨا ہووے، تنخواہ ہے نا۔ کیا ملک کالو؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہاں۔ ٹھیک ہے۔ اے ڳالھ تاں ٻہوں پراݨی ہے، اڳے اساں کنے